بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا 23 دۆلەت خىتاينى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا قارىتىلغان سىياسەتلىرى سەۋەبلىك كىشىلىك ھوقۇققا ھۆرمەت قىلىشقا چاقىرىق قىلدى. سەيشەنبە كۈنى ئېچىلغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى چوڭ يىغىنى كىشىلىك ھوقۇق كومىتېتىدا 23 دۆلەتكە ۋاكالىتەن سۆز قىلغان ئەنگلىيەنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق ئەلچىسى شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىرىغا بولغان ئەندىشىلىرىنى بىلدۈردى. ئامېرىكا، كانادا، ياپونىيە ۋە ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەرنى ئۆز ئىچىگە ئالغان 23 دۆلەت خىتاينى ئۆز قانۇنلىرىغا، خەلقئارالىق مەجبۇرىيەتلىرى ۋە كىشىلىك ھوقۇقنى قوغداش ۋەدىلىرىگە رىئايە قىلىشقا چاقىردى. باياناتتا يەنە خىتايدىن خەلقئارالىق تەكشۈرگۈچىلەرنىڭ شەرقىي تۈركىستانغا كىرىشىگە يول قويۇش تەلەپ قىلىندى. شۇنىڭ بىلەن بىرگە، تۈركىيەنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دائىم تۇرۇشلۇق مۇئاۋىن ئەلچىسى سەرھات ۋارلى تۈركىيەنىڭ ئۇيغۇر دىيارىدىكى ئۇيغۇر مەسىلىسىنى خىتاي بىلەن بولغان دىيالوگ ۋە ئىككى تەرەپ ئۇچرىشىشلىرى ئارقىلىق ئوتتۇرىغا قويۇپ كەلگەنلىكىنى بىلدۈردى. ئامېرىكا ئاۋام پالاتاسى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھىسىنى قوبۇل قىلدى. شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلار خەلقئارا جەمئىيەتنىڭ كۈن تەرتىپىدىن چۈشمەيۋاتقان بىر ۋاقىتتا، 11-ئۆكتەبىر سۇنۇلغان ئۇيغۇرلارغا ئالاقىدار قانۇن لايىھىسى ئامېرىكا ئاۋام پالاتاسىدا ماقۇللاندى. بۇ قانۇن لايىھىسى شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنىڭ ئەيىبلىنىشى، خىتاينىڭ دۆلەت ئىچى سىرتىدا ئۇيغۇرلارنى تۇتقۇن قىلىشى قاتارلىق بىر قاتار تەلەپلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىراقتا جۈمە كۈنىدىن بۇيان داۋاملىشىۋاتقان ھۆكۈمەتكە قارشى نامايىشلاردا ئۆلگەنلەر سانى 100دىن ئاشتى. ئىراق پارلامېنتى قارمىقىدىكى كىشىلىك ھوقۇق كومىتېتى ئېلان قىلغان يازما باياناتتا، پايتەخت باغداد بىلەن ئوتتۇرا ۋە جەنۇبىي قىسمىدىكى شەھەرلەردە ئۆتكەن 6 كۈندە ئۆتكۈزۈلگەن نامايىشلاردا ئۆلگەنلەر سانىنىڭ 100گە يەتكەنلىكى بىلدۈرۈلدى. باياناتتا نامايىشچىلار ۋە ئامانلىق قىسىملىرىدىن بولۇپ يارىلانغانلار سانىنىڭ 5500گە يەتكەنلىكى تىلغا ئېلىندى. ئىراقلىقلار ئىشسىزلىق، نامراتلىق ۋە ئاممىۋى خىزمەتلەرنىڭ يېتەرسىزلىكى سەۋەبلىك دۆلەت مىقياسىدا ھۆكۈمەتكە قارشى نامايىش ئۆتكۈزمەكتە. ھىندىستان ھۆكۈمىتى بۇ يىل 5-ئاۋغۇستتا ئاپتونومىيە ھوقۇقىنى ئېلىپ تاشلىغان جامۇ كەشمىر ئۆلكىسى بۈگۈن رەسمىي ئىككىگە بۆلۈندى. يېڭى بەلگىلىمىگە ئاساسەن، جامۇ كەشمىرنىڭ ئۆز ئاساسىي قانۇنى ۋە بايرىقى بولمايدۇ. ھىندىستان ھۆكۈمىتى بۇ ئارقىلىق رايون ئىقتىسادىنى دۆلەتنىڭ باشقا قىسىملىرى بىلەن بىردەكلىككە ئىگە قىلىپ، تېخىمۇ مۇقىملاشتۇرىدىغانلىقى ۋە خەلقنىڭ پاراۋانلىقىنى ياخشىلايدىغانلىقىنى ئېيتتى. ھىندىستان تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، ھىندىستان خەلق پارتىيىسى ھۆكۈمىتى بۇ يىل 5-ئاۋغۇستتا يولغا قويغان جامۇ كەشمىرنىڭ يېڭىدىن تەرتىپكە سېلىنىشقا ئالاقىدار بەلگىلىمىلىرىگە ئاساسەن، بۇ رايون جامۇ كەشمىر ۋە لاداخ زېمىنى دەپ ئىككىگە ئايرىلدى. ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ چىقىشىنىڭ دۆلەت ئىقتىسادىغا 70 مىليارد فوند ستېرلىڭ زىيان ئېلىپ كېلىدىغانلىقىنى بىلدۈردى. لوندونغا جايلاشقان دۆلەت ئىقتىساد ۋە ئىجتىمائىي تەتقىقات ئىنستىتۇتى بۇ ھەقتە بىر يازما بايانات ئېلان قىلدى. باياناتتا ئەنگلىيە ھازىرقى شارائىتتا ياۋروپا ئىتتىپاقىدىن ئايرىلسا، دۆلەت ئىچى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىنىڭ 2019-يىلدا تەخمىنەن 3,5% چۈشىدىغانلىقى ۋە ئەنگلىيە ئىقتىسادىغا 70 مىليارد فوند ستېرلىڭ زىيان ئېلىپ كېلىدىغانلىقى بىلدۈرۈلدى.